السلام علیکم مارکا، کیا حال ہے؟ انتظامیہ دی نااہلی اور غفلت دی وجہ کولوں اڄ جیڑھا کوٹ موڑ المنظور کالونی دے جیڑھے لین ویندے پئے ہن، انہیں دی وجہ کولوں جیڑھا کوٹ موڑ دا پورا سسٹم ہی اڄ بند ہے، جیندی وجہ کولوں بجلی اڄ کوٹ موڑ دے، اوندی وجہ کولوں اڄ بجلی پورے کوٹ موڑ دی وجہ، اوندی وجہ کنے کائنی، کیوں جو المنظور کالونی دے علاقہ مکین خواجہ شیراز، خواجہ داؤد سلیمانی، متعلقہ ایم این اے، ایم پی اے جتنے وی ہن وزرا، ساریاں کوں مطالبہ کیتا ہے کہ بھئی المنظور کالونی دے واسطے ترائے ساکوں کھمبے چاہیدن، لیکن کہیں انتظامیہ، ترائے چار کھمبے چاہیدن، کہیں انتظامیہ دے بندے اوں محلے واسطے چار کھمبے نہیں ݙتے اڄ تک۔ او لوک حالی وی انہیں اڄ اوں کم دی انجام اے تھئے کہ اے حالی وی اللہ دی رحمت ہے بچ بچا تھی ڳئے، جیڑھے اوں وستی دے پورے دے تاراں ویندیاں ہن، اوں المنظور کالونی دو، اڄ انہیں دی وجہ کولوں بجلی شارٹ تھئے۔ میݙا کیمرہ مین تہاکوں اگر ݙکھا سڳے تاں اے سارے المنظور کالونی دے تاراں ہن۔ تساں ݙیہدے پئے وے، او تار اے، او تار اے، لا ٻیا ہیٹھوں پئن تھیا، تساں ݙیکھ سڳدے وے۔ ساری انہیں دی شارٹ تھیوݨ دی وجہ کولوں، بجلی شارٹ تھیوݨ دی وجہ کولوں انہیں کوں لڳی ہے بھا۔ تے سارے کوٹ موڑ دی بجلی تھئی ہے ختم ڳئی۔ تے انہیں کوں سارے کوں تساں ݙیہدے پئے وے، کیمرہ مین میݙا ݙکھا سڳے، میݙو کیمرہ پھیر۔ تے ایں وجہ کولوں اے پوری بھا ݙیہدے پئے وے، پورے ایں علاقے کوں ویڑھے۔ اے کیڑھی وجہ کولوں ویڑھے سی؟ اے تساں ݙیہدے پئے وے، ایں وجہ کولوں ویڑھے سی جو اتھاں بجلی انہیں تاریں the short تھئی ہے، المنظور کالونی دو اے لائناں ویندیاں ہن کوٹ موڑ دے اوں کھمبے کنے۔ تے ایں وجہ کولوں اڄ بجلی پورے کوٹ موڑ دی کائنی۔ پورے علاقہ مکینیں دا انتظامیہ اور ایم این اے، ایم پی اے، وزیر اعلیٰ دا خاص حلقہ ہے، حالانکہ اوندا سٹی وی ہے، اوندی نااہلی، انہیں دی غفلت دی وجہ کولوں اڄ اے کم تھئے۔ اگر اے علاقہ مکینیں دا مطالبہ اے ہے کہ المنظور کالونی واسطے پنج کھمبے ݙتے ونڄن تاکہ صباحیں آئندہ واسطے وی، حالانکہ اتھاں نال تساکوں مزید وی کہیں ویلے اگر کوئی انتظامیہ آوے تاں اساں ݙکھا سڳدے، جیڑھے تاراں لنگھدیاں ہن پر او سکول دے ٻال لنگھدن، او انہیں دے وچ وݙا سانحہ وی کہیں ویلے تھی سڳدے۔ انہیں کوں، انتظامیہ کوں، ایم پی اے، ایم این اے کوں چاہیدے کہ اتھاں چار کھمبے ݙیون تاکہ انہیں دا مسئلہ حل تھی ونڄے، آئندہ واسطے اینجھے معاملات نہ تھیون جی۔ ٻہوں ٻہوں شکریہ۔ ساݙا علاقہ مکیناں دا مطالبہ ہے چار کھمبے ݙیون، اگر ہݨ وی لیندے ہیں تاراں تاں وت اے شارٹ تھیندن، وت اے ݙوجھے تریجھے مسئلہ اے نت دا اونویں رہسی۔ حالانکہ علاقہ مکین